لاپتہ افراد کی بازیابی کے لیے احتجاجی ریلی اور پریس کلب کے سامنے مظاہرہ۔ مظاہرے میں لاپتہ افراد کے لواحقین بڑی تعداد میں شریک ہیں۔ بلوچ یکجہتی کمیٹی کے مرکزی کال پر ضلع چاغی کے صدر مقام دالبندین میں بلوچ یکجہتی کمیٹی کا دالبندین بازار میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی شرکا کے ہاتھوں میں پلے کارڈ اور لاپتہ افراد کی تصاویر تھی۔ ریلی شرکا زبردست نعرے بازی کرتے ہوئے شہر کے مختلف شاہراہوں پر گشت کرتے ہوئے پریس کلب کے سامنے احتجاجی مظاہرہ کیا گیا اور لاپتہ افراد کی بازیابی کے لیے نعرے بازی کی گئی۔ مظاہرین نے لاپتہ غلام حضرت بلوچ، لاپتہ علاؤالدین بلوچ کے لواحقین اور دیگر نے خطاب کیا اور اپنے پیاروں کی بازیابی کا مطالبہ کیا ہے۔ جوان ماورائے عدالت ءِ تہا قتل بئیگ ءِ واقعات ءِ تہا خطرناکیں حد تک حسابا بوتا۔ صرف مکران ءِ تہا گوزوکیں 2 ماہ ءِ دوران ءَ باز نوجوان ٹارگٹ ءِ کلنگ ءِ ذریعہ قتل کنگ بوتگاں۔ گوزوکیں روچے یک روچے پھر سے ریاستی ڈیتھ اسکواڈ تمپ گومازی ءَ ٹارگٹ کلنگ ءِ ذریعہ بلوچی زبان نوجوان شاعر کریم بلوچ ءَ شہید کرتگے، جبکہ 3 روچ دیما ہمے علاقہ ءِ تہا کمسن معراج بلوچ ءَ ہم ریاستی ڈیتھ اسکواڈ اہلکاراں شہید کرتا۔ بلوچ نسل کشی وتی حد ءَ تک ءَ سر بوتا اور اے آئی نوکیں شکلے انچیں زیادہ خطرناکیں کہ دیما بلوچانا جبری طور پر لاپتہ ءَ کرتا، لیکن نون براہ راست آوان نشانہ جوڑ کا اور قتل کنت و رو۔ اما بحیثیت بلوچ ایک، بلوچ قوم یکجہتی ءِ مظاہرہ کنگا بلوٹاں اور بلوچ نسل کشی ءِ خاطرا پالیسی ءِ پورا طرح مقابلہ کناں، پرچے کہ ریاستی بلوچ ءِ سرزمین ءِ سرا بلوچ ءَ منظمیں طریقہ قتل کنگ ءِ مضبوطیں منصوبہ جوڑ کرتگش۔ لیکن آ نہ زانت کہ بلوچ ءِ سرا بلوٹاں ہرچنکہ ظلم بکناں، مزاحمت ہمینکہ ٹوہ بی۔ بلوچ ریاست ہما پلیں زاگانا کہ اچ پلا وتا آوانی برتا کہ آوانی گوازی ءِ ٹیم متت۔ اے ظالمیں ریاست نہ زاگانا معاف کا، نہ پیریں ماسانا، نہ گوارانا۔ من دالبندین ءِ عواما اور دالبندین ءِ ماس و گوارانا گزارش کنی کہ آ اے ریاستی ڈیتھ اسکواڈ ءِ خلافا بیاونت، وتی آواز ءَ چست بکناں اور شہ وتی گسانا در بیاواں۔ پرچے کہ امے بلوچ ءِ درد یکے۔ اے ریاست ظالمے۔ اے بلوچ ءِ نام ءِ سرا یک یک کن اور امے نسلا ختم کن۔ مروچی اگر نی براس غلام حضرت ءِ خاطرا ما روڈانی سرا احتجاج کنی تو من سمجھی کہ غلام حضرت تنیا منی براس نہیں، بلکہ شمئے ہم براسے۔ مروچی نی براس غلام حضرت قید خانانی تہ بندے تو اللہ میاریت کہ یک روچے بھی ہمے قید خانانی پشت شما بے۔ اے ظالمیں ریاست اے، اے یکے را معاف نہ کا۔ دالبندین ءِ ماس گواران، امے دردا سمجھت اور اے ظالمیں ریاست ءِ خاطرا اور آئی خلاف آواز چست بکنت۔ میں باز باز شکر گزار ہوں۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچستان۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچستان۔ انچو کہ شمارا معلوم ہے کہ شما ایک ظلم بئیگ ءِ تہا انت، بلکہ اے وقت ءَ کہ پورا 70 سال کی ہرچ کہ پاکستان ءِ کہ آزادی ءَ پد بلوچ جوانیں روچ نہ گندگ ءَ۔ اور ہمے وڑ ہر روچ ہما یک دردیں روچ بئیگا اور ہمے نوجوان لاپتہ کنگ ءِ تہا، ہمے نوجوانان گوں نوک نوکیں پالیسی آن شہید کنگ ءَ اور ایشی اما طلب کنن جواب وقتی کہ شہ عدالت پیش کا، وقتی انچین ایک جرمی کنا تو ایشی خاطرہ عدالت است، ایشی خاطرہ قانون ایگا است پاکستان ءَ، تو باید کہ ایشانا عدالت پیش کا دوارہ سزا دا۔ لیکن ایشی باوجود بلوچ نسل ءَ ختم کنگا، بلوچ نسل کشی بئیگا ہر نیمگا۔ تو ہمے وڑ لہتے روچ دیما کریم بلوچ و آئی سنگت مہراب بلوچ ہم ہمے وڑ شہید کنگ بو۔ تو مروچ روچا آوانے ہما لواحقین، ہما کہ آوانے فیملی انت، آوانے میت زرتا بو کیچ بازار نشتگا اور باقاعدہ احتجاج کنگ ء تھا اور سوال کنگ ء تھا ہمے کہ ہمے مردماں کئے جت اور ایشانی گناہ چی ات کہ ایشاں شما جت؟ لیکن کس جواب دہوک نہ انت ایشانی۔ ہرچی ما سوال کنن، لیکن جواب دہوک کس نہ انت۔ اے ظلم ء اگاں ما ہمے وڑ خاموش بیاں تو آیوک وقت ء بلوچ نسل چٹ ختم بی۔ نو ہمے ظلم ء خاطر ء ما شما دراتگا اور ہمیشہ آواز چست کناں۔ انشاءاللہ اے ظلم، آ ظالم بھی ہر چکا کہ ظلم کا آئی دیما ما اوشتا ہمیشہ ہمے وڑ کہ آواز چست کا، ہمے سرا ہر چکا ظلم کا ہم ہمیں کا مضبوط بیاں انشاءاللہ۔ تمام لاپتہ افراد کو، تمام لاپتہ افراد کو، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی، شہید کریم بلوچ کو، شہید کریم بلوچ کو، شہید مہراب بلوچ کو، شہید مہراب بلوچ کو۔